ਨਾ ਸਾਡਾ ਹੈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤੁਸੀਂ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਦਿੱਤੇ, ਤੌਹੀਦ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਪਰਦਾ ਹੈ ਉਹ ਸਿਰਫ ਘਰਾਨਾ। ਇੱਕ ਮਹੀਨਿਆਂ ਦੇ 9 ਲੱਖ ਦੀ ਫੌਜ ਹੈ, ਇਹ ਸਾਰੇ ਯਜ਼ੀਦ ਦੇ ਦਸਤਰਖਾਨ ਤੋਂ ਖਾਂਦੇ, ਬੜਾ ਵਸੀ ਦਸਤਰਖਾਨ ਹੈ। ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜਾ ਪਤਾ ਕਮੀਨੇ ਹੋ, ਸਾਡੇ ਦਰ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆਂਦੇ ਨੇ, ਹਾਏ ਹਾਏ, ਇੱਥੋਂ ਰੋਟੀਆਂ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਮੇਰੀ ਮਾਂ ਦੀਆਂ ਰੋਟੀਆਂ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਖਾਂਦੇ ਉਹ ਖਾਂਦੇ ਨੇ, ਤੌਹੀਦ ਦੇ ਦਸਤਰਖਾਨ ਤੇ ਵੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਹਮੇਸ਼ਾ ਵਸਦੇ ਰਹੋ, ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਹੋ ਗਈ, ਸ਼ੇਰ ਹੁਣ ਪੜ੍ਹ। ਬਾਦਸ਼ਾਹ ਜਨ ਮੈਨੂੰ ਪਹਿਚਾਨੋ, ਮੈਂ ਕੌਣ ਆ? ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੇਰੇ ਚ ਬੜਾ ਫਰਕ, ਇੱਕ ਮਹੀਨਿਆਂ ਦਿਨ ਕਿਹੜਾ ਫਰਕ। ਇਮਾਮੇ ਆਲੀ ਮਕਾਮ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਮੈਦਾਨ ਚ ਖੜ ਕੇ ਆਦੇ ਪੈਨ ਸੂਫੀਆਂ ਮੇਰਾ ਪਿਓ ਇਮਰਾਨ ਦਾ ਜਾਇਆ ਹੈ, ਤੁਸਾਂ ਸੁਫੀਆਂ ਤੁਹਾਡਾ ਸਾਇਆ ਹੈ, ਮੇਰਾ ਪਿਓ ਇਮਰਾਨ ਦਾ ਜਾਇਆ ਹੈ, ਤੁਸਾਂ ਸਾਡੇ ਨਾਲ ਨਹੀਂ ਸੰਗਦੇ, ਸਾਡਾ ਆਪ ਬਣਾਇਆ ਹੈ, ਜਿੰਦੇ ਸਦਕੇ ਦੁਨੀਆ ਖਲਕ ਪਈ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ। ਅੱਜ 9 ਫਿਕਰੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਪਰਸਨ ਤਿੰਨ ਚਾਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ ਹੋਵੇ। ਖੁਤਬਾ ਪੇਪਰ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਸਰਕਾਰਾਂ ਦੇ ਪਹਿਲਾਂ ਅੱਜ ਵੀ ਮੇਰੇ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਕਬੂਲ ਕਰ ਲਵੋ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਅਕਬਰ ਦਾ ਕਤਲ ਮਾਫ ਕਰਦਾ। ਮੈਨੂੰ ਇਤਨੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਆਪਣੇ ਨਾਨੇ ਦੇ ਦੀਨ ਨਾਲ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੈਂ ਅਰਸ਼ ਦੇ ਫਰਸ਼ ਦਾ ਮਾਲਿਕ, ਯਾ ਦਿਨ ਸਾਰਾ ਕੁਝ ਤੇ ਤੂੰ ਆਪ ਹੈ, ਬਸ ਸਾਡੇ ਕੋਲ ਕਿਉਂ ਆਉਂਦੇ? ਸਖਾਵਤ ਸੁਣਨੀ ਹੈ ਕਰੀਮ ਦੀ। ਬਾਦਸ਼ਾਹ ਦਿਨ ਤੁਹਾਡੀ ਮਦਦ ਦੀ ਮੈਨੂੰ ਲੋੜ ਨਹੀਂ, ਇਹ ਗੱਲ ਵੀ ਮੈਂ ਸਮਝਾ ਦੇਵਾਂ, ਨੁਸਰਤ ਮੰਗਦਾ ਕੋਈ ਆ ਜਾਵੇ ਬਖਸ਼ਾ ਦੇਵਾ, ਮੁਜਰਮ ਨੂੰ ਮਾਫੀਆਂ ਦੇ ਦੇਣਾ, ਮੁਜਰਮ ਨੂੰ ਮਾਫੀਆਂ ਦੇ ਦੇਣਾ, ਮੁਜਰਮ ਨੂੰ ਮਾਫੀਆਂ ਦੇ ਦੇਣਾ, ਕਮਤਾ
ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਇੱਕ ਮਹੀਨਿਆਂ ਦੇ 9 ਲੱਖ ਦੀ ਫੌਜ ਹੈ ਹੁਸੈਨ ਤਨਹਾ ਰਹਿ ਗਿਆ ਤੇ ਮੌਤ ਨਹੀਂ ਉਡਰਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਗੱਲ ਕੀਤੀ ਕੈਨਾਤ ਦੀ ਕੀਮਤ ਸ਼ਹਿਜਾਬ ਬੜੀ ਦਾਦ ਹੋ ਗਈ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਹਜ਼ਾਰਾਂ ਦਿਨ ਦੇ ਪਹਿਲੇ ਚੁੱਪਣ ਲੱਗ ਬਾਅਦ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਨੌਕਰ ਮੌਤ ਤੂੰ ਨਹੀਂ ਡਰਦਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਡਰਦਾ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਜਿਸ ਮਕਾਮ ਤੇ ਬੈਠੇ ਹੁਸੈਨ ਆ ਦੇਣ ਅਸਾਂ ਰੱਬ ਦੀ ਨਜ਼ਰ ਤੇ ਰਾਜ਼ੀਆਂ ਹਾਏ ਹਾਏ ਵਰਨਾ ਹੱਥਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ ਇਹ ਹੱਥ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਦੀ ਜ਼ਰੀ ਨਾਲ ਮਸ ਹੋ ਗਏ ਇਹ ਹੱਥ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦੇ ਮੁਹਤਲਕ ਵਾਰੀ ਰੱਖਣ ਕੀ ਬਾਤ ਹੈ ਬੜੀ ਰੂਹਾਨੀ ਹੈ ਦਿਖਾਓ ਜੀ ਬੜੀ ਤਵੱਜੋ ਮੌਤ ਤੂੰ ਨਹੀਂ ਡਰਦਾ ਘਰ ਜਾ ਕੇ ਫੈਸਲੇ ਕਰੀ ਦਲੀਸ ਕਾਦਮੀ ਆਖਰੀ 70 ਕਿਹੜੀ ਪੜੀ ਹੈ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸੋਣਾ ਸੁਣੀ ਨਹੀਂ ਅਸਾਂ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਤੇ ਰਾਜ਼ੀਆਂ ਵਰਨਾ ਗਲ ਮੌਤ ਸਮਝਦੇ ਹੋ ਜੈਨੂੰ ਮਲ ਗਲ ਮੌਤ ਸਮਝਦੇ ਹੋ ਨੌਕਰ ਪੁਰਾਣਾ ਸਾਡਾ ਹੈ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਇਹ ਆਂਸੂ ਮਾਰਫਤ ਦੇ ਆਂਸੂ ਬਾਦਸ਼ਾਹ ਕਾਫੀ ਪੜ ਗਿਆ ਥੋੜਾ ਸਲਵਾ ਤੂੰ ਜੀ ਪੜੋ ਬਾਬਾ ਸਲਵਾ ਤੂੰ ਜੀ ਪੜੋ ਇੱਕ ਦੋ ਕਸੀ ਦੇ ਪੜ ਇੰਤਹਾਈ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਕਸੀਦਾ ਇੱਕ ਮਾਰਫਤ ਵਾਲੇ ਚਿਹਰੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਰੋਣਕ ਫਰੋਜ ਹੈ ਅਤੇ ਇੰਤਹਾਈ ਪਿਆਰੀਆਂ 17 ਅਜ਼ੀਮ ਸਮਾਤਮ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਇਸ ਕਾਦਮ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਸਰਵਾਤ ਮਿਲ ਕੇ ਬਾਬਾ ਦੇ ਮਨ ਪੜੋ ਮੈਂ ਆਖਰੀ ਬਲੀ ਤੱਕ ਮਿਲ ਕੇ ਸਰਵਾਤ ਪੜੋ ਅੱਲਾ ਕਸੀਦਾ ਅਲੀ ਦੀ ਮਰੀਮ ਮਿਜ਼ਾਜ ਹੁੰਦਾ ਕਰਬਲਾ ਦੀ ਸ਼ੇਰ ਦਿਲ ਖਾਤੂਨ ਹੁੰਦਾ ਜਨਾਬ ਦੇ ਅਜ਼ੀਮ ਸਮਾਤਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਸਲਵਾਤ ਮਿਲ ਕੇ ਬਾਬਾ ਜ਼ਬਰਨ ਪੜੋ ਯਦੁਲਾਈ ਹੱਥੋਂ ਪੇ ਦੁੱਖ ਤਰੇ ਉਠਾ ਕੇ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ ਕੀ ਬਾਤ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੁਨੀਆ ਦਰਾਜ ਹੋਵੇ ਹਮੇਸ਼ਾ ਬਸ ਦੇਰੋ ਫਿਰ ਪੜਦੇ ਯਦੁਲਾਈ ਹਾਤੋ ਪ੍ਰਦਕ ਤਰੇ
امیر ممکنات امام علی علیہ السلام اپنی حیا والی بیٹی نو ہتھ تے جا کے کائنات دے مخاطب ہو کے مسکرا کے تعارف کرے دے یہی ہے دو عالم کے مالک کی بیٹی کسی کمینے دے محتاج نہ ہوئے کیا بات ہے بھائی زندہ سلامت رہو پھر پڑھتے یہی ہے دو عالم کے مالک کی بیٹی جنات الملا مالک کی بیٹی یہی ہے دو عالم کے مالک کی بیٹی جس مقام کے بیچ پوری توجہ حسین کس عزت کا مالک کس شان کا مالک پوری توجہ فطر بہت سونا سنی جن روڑ آئے اس نمنٹ کے مکان دیا میں میری سکے برا دی لاش تو انج لگی ہے جی میں لگتا ہی کچھ نائس ارک حسین نہیں بندی حیا لیت ہوں نصیحت
پنجویں ستویں پشت مظلوم دا اگلا جہاں کرا آزادارا منو کرا اور انشاءاللہ اپنی زندگی ایمان و یقین دی عقیدت علی ذاکری کرنی جس بندے بھی کربلا نال غداری کیتی ہے نہ اس دا اے جہان ہے نہ اگلا جہان ہے جڑے لوگ یہ کام کرتے ہیں انہوں نے شرم آنی چاہیے کیوں میں سید ہاں میرا ہاں دکھ دے اور یہ تہاڈے کول بھی پوچھ ہونی ہے تے ساڈے کول بھی پوچھ ہونی ہے تو جو جاندا ہوں کہ تینوں اس ممبر دتا ہے ممبر تے میسج کیوں نہیں کر دے اور جنہاں لوگوں نے پتا ہی انہیں اس چیز کا اثر کیوں نہیں لیا کچھ ہونی ہے نا پر میرے متھے لگنے میں سوچ کے دسو ہاں دکھ دے باوری تائید کر ساڈے گھر کوئی بندہ مر جاوے گھر جنازہ پہ ہوئے اتھے لوگ آ کے کوڑ دا بندے رومن مذاق بنا مذاق ہے نا کیا زہرا دا پتر دا جنازہ ایڈا بے وارے سمجھیے حیا نہیں اندر چند پیسے دے خاطر میں حسین دے ممبر دی قسم اج تے بیٹھا اج بھی کوئی میسج آیا کسے بندے نے میں نہ نہیں لینا خود سپورٹ کرائے کربلا نے تے یقین کوئی نہیں نا دکانداری ہے نا اللہ فرق کرے وہ نسل تے لانت ہے جڑا بندہ کم کرتا ہے اسی سید ہیں اسی اس تے احتجاج کران گے نہ روشن تے کی ہو سی بے شمار ضربے بے شمار نہ روشن تے کی ہو سی جب رون والا سجاد ہوئے تو پانی روندا ہے اور رت روندا ہر کسی اپنی عاقبت نو رو ذاکر مولوی تو کوئی احسان نہیں کرنا بس ایک رہن کرنا میرے بھائی دا بند لکھے ہوئے بھائی نے تباس ہے میرے چھویں امام تے قبلہ سوال ہوئے بڑا ذکر پاک کیویں سننا چاہیے امام رو کیا دن غریباں دا ذکر ہے جیویں کسے دی مرضی آکھے ہوئے سن اے روندے نہیں پے بندے ضروری میں کوچاں بھر کے آواں اے روندے نہیں بہن مجلے سا دے اے حقائق ہے سیدہ مت کھلاوے بار ماں مت کھلاوے میں سیدہ منت کرے سے سونا سن لی میں راضی ہوں کوئی زیادہ پذیرائی دی لوڑ نہیں سیدہ راضی ہو جاوے جدوں بھی آئے کرو امام بارگاہ مجلے سے ججنا کے کرو سی مجلس تے ویندے نہیں آکھے کرو سی کربلا ویندے تھا کیوں اتھے 72 جنازہ ہے جنہ دفنا منا ہی ہو شام ٹور گئے سونی آئی کتی ہے سبحان اللہ جی نو کرا میں ایک وین کرنا ایک وین کرنا بس ذکر پاک کسی چیز دا محتاج نہیں کائنات ذکر پاک دا محتاج ہے غریب بندہ ذکر ہے جی میں کسی دی مرضی آکھے سونی مولا تے جڑے عذاب دار رون دے دھائی مولا امام فرمیندے پین رونا زینب عالیا دی سنت مولا جڑے وین کر کے رون دے امام فرمیندے پین نم امنا القیس دی دھی دی طرف اسکر دی ماں دی طرف مبارک مولا تے جڑے نہیں رون دے تے چپ کر کے بیٹھے رن دے امام آدن اگر او دا اندر دا انسان زندہ ہویا ضمیر زندہ ہویا جتنی دیر باسی سچے سی ضرور ہیں اجڑن دے ڈا دے نا ہیں واہ واہ جنہ جی بسم اللہ کران جی میں مسلمان نہ حسد کے نہ کران کیا بات ہے بس یہ کوئی میری مجلس ہے امام فرمان میں کتاب دینا میں کربلا کے بعد تھوڑی بہت ہی محنت کر رہا امام فرمان دے پہنے ایک شام دے وچ ایسی گھڑی آئی جند وست سے چھو گیا بابا جی مر بن جاہاں کیو جی گھڑی آئی ہے کیو جا وقت آیا میں سجاد تے میں اتنا غریب ہو گیا پھوپھی میں نہ ہی سنجھنے دی میں پھوپھی نہ ہی سنجھنے دا بس کتنی 17 لکھی ہیں کھنڈ سے اس بے غیرت نے تالیہ دا بس نہیں لگا اتھے آئیے جی تھے ویرال سر لسان رس سلے آگ کے رد رونے ہیں رو کے میری آلی حسین ایک بھیرا نال گل کیتی ہے بھائی نے تو حسین دا بند لکھے ہے میں مالک رندی قلم وچ برکت پاوے بابا جی بھیرا دے سان تلے آ کے ہتھ بننے نالیا
रजरुनिये अली दीदी रोक मेरी सैना दिए अखोल सलार शहीदां दा कर नजर बाजार विचाले आलिया रोकिया दिए अगे अकबर असगर कुस गैली ते सजाद दा बच्चा महाल नौकर हाथ नहीं मांगने ए मजले से जी बिस्मिल्लाह करा जरूर रूआ के नौकर मुकाउन दीवार सदे छा गई अल्लाह जाने कहने पास नाल रात बैठा रोंदो सी दी अली दी हद बन्ने ला रो के आ दिए अखोर सलार शहीदान कर नजर बाजार चले रो के बीवी आ दिए के अकबर असगर कोस गए नी ते सजाद दा बच्चा मेरी सैन वार की शाम दी नगरी हली धी अली दी अनडी छे जीवे कारी कुरान डोडे बीवी आ दी करे ना है हाथ जोड़ के रसिया हाथ नहीं जी बिस्मिल्ला मैं नौकर जी बिस्मिल्ला मैं नौकर जी बिस्मिल्ला मैं नौकर तेरिया धियां दे पर्दे हो है ना मैं कोई थक मैंने नहीं जी बिस्मिल्ला करा बिस्मिल्ला तेरिया धियां दे पर्दे हो बीबी वायर की ता बीबी याद वाकिर मिन्नत करेंदा है हाथ जोड़ के रसिया मेहरबानी शाह जी मेरे हिस्से दी मजलिस हो गई सोना सुनी आई जे रोके आई वा दूजा वैन सुभान अल्लाह रज रुनी दी अली रोके आ दिए अगे खा गई है मौत भिरावा दी हाय हाय जी नौकर आओ जी बिस्मिल्लाह मैं नौकर आओ बीबी आदी अगे खा गई मौत भिरावा दी ना जालिम जुलम कमाए ओ अगे एक बचिया है मेरे वीर दा तड़का ना यूंदी नसाल सदके हो गया सैयद वाहन करके